اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، آئی ءَ چہ گیشی تفصیلات دوریں۔ جی ماجد۔ جی، انچو کہ تو گوشگا ات کہ بالاچ بلوچ ءِ کوش ءِ ہلاپ ءَ چہ کہ مرچی سیمی روچیں تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوگا انت تو ننداک جنگ بوتا۔ تو مرچی بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا تربت ءَ مرچی دومی روچ ءَ ہم دربندی ہڑتالیں، بیپاری جاہ، مالیاتی ادارہ درو بند انت۔ تو مرچی صبح سرا ملین ءَ چہ یک مزنیں ٹوئیں یک روانکے شہید فدا چاراہ ءَ چہ بندات بو۔ ادا چہ پیسرا یک مچی برجم دارگ بو، چون بوتگ ہمے دھرنا ءَ چہ کہ ماما قدیر کوئٹہ چہ گوں وتی ہمراہ اتکگ ءَ ایشاں قول ءَ گوما یکجہتی ءِ درشان کو۔ پدا یک مچی برجم دارگ بو، ادا چہ دھرنا ءَ چہ ماما قدیر و ایدگہ رہشون ءَ تران کو۔ تران ءَ چہ پد اے روانک ادا چہ در اتک و آمیدگس ءِ نیمگ ءَ چہ یک مزنیں یک ٹوئیں روانکے، روانک ءِ توکا زالبولانی بھی مزنیں کچے ہوار ءَ۔ اے آمیدگس ءِ دیما ادا کمشنری روڈ ءَ ادا اتکگاں ہم مچ انت تو بندات ءَ اشاں کوشش کو کہ ما توکا چہ بریں وتی احتجاج ءَ ریکارڈ بکنیں، پرچہ مرچی یک درخواست ءِ سرا ہم پیشی بی۔ تو اودے پولیس کارندہ کہ اودے موجود اتاں، اشانا گوشت کہ شما گیٹ ءِ دپا بجلے، شمے ہرچی کہ مردم کہ ہستاں کہ ہما کورٹ ءَ رواں وتی پیشی ءَ جننت۔ تو مزنیں کچے ءَ چہ انوں آمیدگس ءِ دیما مردم موجود آں، روڈ ءِ سرا زہرشانی درشان کنگا نندانکے جتاں۔ تو ہمے حوالہ کہ مرچی کہ اے آمیدگس ءَ اودے شتگاں کہ اے واسطہ کہ بالاچ بلوچ ءِ کہول ءِ نیمگا چہ کیچ بار ایسوسی ایشن ءِ کارمستر رستم جان ایڈوکیٹ و وسیم نسیم ءَ کہ ایشاں درخواست جمع کتگ ءَ کہول ءِ نیمگا چہ۔ جی۔ تو آئی مرچی پیشی بوتا و درخواست ءِ سرا مرچی پدا آمیدگس ءَ، جوڈیشل آمیدگس ءَ اودا بحث بوتا۔ بحث ءَ چہ پد جج ءَ ساعت ءَ چہ جار جتا کہ ساعت ءَ چہ پد کلاک، نیم کلاک ءَ چہ پد یک اے درخواست ءِ سرا فیصلہ دنت۔ تو کہول ءِ مردم بھی ودار کنگا و وکیل بھی ودار کنگا کہ جج ءِ نیمگا چی فیصلہ کیت۔ جی۔ جی، باز باز منتوار ماجد۔ آئی گوشگ انت کہ سہب ءِ سرا مرچی روانکے کشگ بوتا، روانک ءَ مزنیں کچے ءَ زالبول ہم ہوار بوتگاں۔ ماما قدیر ہم ایدی روانک ءَ ساڑی بوتا سہب ءِ وہدا۔ ایشی ءَ ابید زیکین ءِ سئے روچیں دربندیں ہڑتال برجاہ انت۔ مردماں اگاں زیکی روچا بچاریں یا کہ ہما روچا بچاریں کہ ہما روچا کہ بالاچ جنگ و دور دئیگ بوتا، آ روچا چہ مرچی تک ہنگت زہرشانی برجاہ انت۔ و اگاں بچاریں زیکیں روچا آمیدگسا بھی تربت ءَ گوستگیں روچ ءَ ورنائیں بالاچ ءِ ماورائے آمیدگس کوش و تیوگیں بلوچستان ءَ سی ٹی ڈی ءِ جعلی کاروائی ءِ ہلاپ بالاچ ءِ میت ءِ ہمراہی ءَ تربت چوک ءَ داں آمیدگس ءَ روانکے کشگ بوتگ۔ آمیدگس ءِ دیما نندانک جنگ بوتگ۔ مروچی دومی روچ ءَ تربت ویل ءِ ہلاف ءَ دربندیں ہڑتال کنگ بوتگ۔